منظور صاحب آف کلر سیداں، یو کے، انگلینڈ والے آئے، شاہد عمران صاحب، اے وی دبئی سے، اے وی آئے۔ ہن مقابلہ تکنا انگلینڈ والے نا تے دبئی والے نا۔ لو جی۔ شاہد عمران اور یاسر صاحب، 10:15 ہوئے تے 11:15 تک تساں نا ٹائم ہے جی۔ نہیں، نہیں، 20 کر لو نا، 20، 20۔ او، 10۔ نہیں بھائی جی، سر پچھے وی تساں لئی نا۔ نہیں نا۔ انہاں جیہڑا تل پھل بنڈنا گھنٹے اک چ بنڈ دینا۔ انہاں نے سویرے پھر رکھی دیسن 7 بجے اتھے ہی۔ سب تو پہلے میری طرفوں اج نی محفل نے مہمان خصوصی جناب راجہ فاروق صاحب سکھر تعلق اور جناب میرے محسن محترم مرزا جاوید صاحب جنہاں تعلق گجر خان ڈھوک میرپوریاں نال اور جناب راجہ فضل حسین صاحب ڈگار آزاد کشمیر نال اور دیگر جتنے میرے دوست احباب اس محفل موجود ہیں، میں انہاں نی خدمت اچ سلام پیش کرنا ہاں۔ اس نے بعد جس طرح کہ اور جناب خصوصی بابو غضنفر علی سجاد صاحب۔ عرض یہ ہے کہ اج نا جڑا پروگرام ہے، اس سلسلہ تے تساں جانے ہو، سرکار ڈمبیاں والی سرکار نے عرس مبارک ہے، یہ پروگرام ہر سال منعقد ہونا۔ اس نے وچ اساں اور تساں سارے بھرا دوست کٹھے ہونے آں۔ اساں بہتر انشاءاللہ کوشش کرساں، جس طرح میرے محترم چوہدری تنویر صاحب اگے ایک گل کیتی سی کہ دبئی نا تے انگلینڈ نا مقابلہ ہے، اصل وچ پونڈیاں نا اساں کی پتہ ہے تھوڑا وزنی ہونا۔ کیا خیال ہے؟ پر چلو اساں وی کوشش کرساں کہ ماڑیاں چنگیاں جیڑیاں گلاں سنانے آں، جتھے تک ذہن نی رسائی ہے، کوشش کرساں کہ تساں دوستاں بھراں کی خوش کراں، چونکہ ٹائم وی گھنٹہ ہونا، تے اس نے چ گھنٹے چ تساں کی پتہ ہے وہ کیا کچھ ہوئی سکنا۔ بہرحال کوشش کرساں کہ گھنٹہ جیڑا ہے تھوڑا چٹپٹا جائے۔ ٹھیک ہے جی، ایک دفعہ نبی پاک تاجدار مدینہ نا کلمہ شریف یاد کرو تاکہ سازاں تو محفل آغاز کریے۔ ہن 2-4 منٹ روٹین مطابق ساز، کیونکہ پہلا پروگرام ہونا تے اس نے واسطے ماڑے خیال ہے تھوڑے جے دماغاں کی گرمانا چاہیے نا، تے تھوڑے جے ساز۔ اوکے۔ نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. السلام علیکم۔ اس کے بعد جناب، یہ پروگرام جڑا ہے، یہ سرکار نی حاضری ہے اور اس نے منعقد کرانے جناب چوہدری تنویر عاصی نا بڑا ہتھ ہے اور انہیں شکر گزار ہاں کہ یہ بڑی پیاری جی محفل منعقد کیتی۔ ہالا جی۔ حاضری، دو دو رباعیاں، حمد باری تعالیٰ، دو دو نعت لکھی ہے۔ بڑا پیارا جیہا شعر۔ سرکار فرمانے ہیں، ارے تیری قدرت کمال نوں کون پہنچے۔ اے میرے مالک، تیری قدرت ہوئے کمال نوں کون پہنچے، رنگا رنگ ہوئے مخلوق بنائی۔ اپنے نور توں نور ہوئے جدا کر کے۔ یاری نال محمد دے لائی۔ چھاؤنی پائی تو نے۔ اے مالک بہوں نی سو گئے زمانیاں دے۔ اے وچ تے بہواں نوں پاسے چڑھائی تو نے۔ قصور اللہ۔ ہیلو، ہیلو، اوئے سننا بابا یار۔ اور اس تو بعد حمد بارگاہ، اس تو بعد دو دو گلاں نعت نے ضمن چ، اس تو بعد تھوڑا سا سنگیت نال دو چار انداز۔ اس نعتیہ شعر نی فرمائش نال میرے محترم برادر جناب راجہ فاروق صاحب، اج نی محفل مہمان خصوصی، جنہاں تعلق علاقہ گجر خان سکھو نال سی۔ انہاں نے چاہت اور جناب میرے نہایت ہی قابل قدر محترم میرے جناب مرزا جاوید صاحب، گجر خان چوک میرپور نے تعلق، اور جناب ساڑے دوست راجہ فضل حسین صاحب بازار جمعہ نال تعلق۔ انہاں دوستاں نے مشترکہ جی سن مطابق اور جناب ڈاکٹر رشید صاحب رتالہ نال تعلق۔ انہاں نے چاہت مطابق نعتیہ شعر پیش آ۔ انداز الگ ہے۔ جناب، حمد باری تعالیٰ کے بعد نعت نے ضمن فرمائشیاں کے پیش کرتا ہوں۔ فرمائش کرنے پہ حاجی چوہدری صدف حسین لاہور نال تعلق، چوہدری شوکت حسین کچہری نال تعلق، ذوالفقار علی بھٹو نویں آبادی نال تعلق، چوہدری چوہدری ساجد جنگلہ نا تعلق، چوہدری جاوید تاجپوری بینا جی اور چوہدری عارف صاحب خالد ہال جی انگلینڈ جی۔ تکو نا سنگیاں ساتھیاں نی مدد ہے تو بندہ کامیاب ہوئی جائے۔ کیا خیال ہے جی تنویر صاحب؟ فرمائش جناب اس شعر نی ہے، میں ہے کہ سنگیاں ساتھیاں نی مدد ہے تو بندہ کامیاب ہوئی جائے۔ کیا خیال ہے؟ فرمائش جناب ساڑے محترم راجہ ابرار صاحب، جنہاں تعلق علاقہ آزاد کشمیر سہنسہ نال جی، اور جناب راجہ فضل حسین صاحب، ڈاکٹر رشید صاحب، اور جناب مرزا جاوید صاحب، اور جناب مرزا راجہ فاروق صاحب، شکر اللہ۔ انہاں دوستاں نی مشترکہ چاہت اور جناب حسن جدید گروپ، راجہ جاوید صاحب، چوہدری حمید صاحب، حاجی پرویز صاحب۔ انہاں دوستاں نی چاہت دے مطابق میں نعتیہ شعر پیش کرنا ہے۔ کسا شیطان پڑھیا تھا شعر، لیکن ماڑی اپنی بڑی پسند ہے۔ کچھ اس طرح نا۔ آنے میں وی نوکر یا سوہنے دے نوکراں دا۔ او میں وی نوکر یا سوہنے دے نوکراں دا۔ تے مینوں شہر مدینے دا گس کر لو۔ بوند بوند یا زور یا زور کردی، کہ میرے جسم دا خون ٹیسٹ کر لو۔ وہ سرکار، بوند بوند یا زور یا زور کردی، میرے جسم دا خون وی ٹیسٹ کر لو۔ تے سرکار فرمانے، میں نوکر یا سوہنے دے نوکراں دا، مینوں شہر مدینے دا گس کر لو۔ میں نوکر یا سوہنے دے نوکراں دا، مینوں شہر مدینے دا گس کر لو۔ بوند بوند یا زور یا زور کردی، میرے جسم دا خون وی ٹیسٹ کر لو۔ سوہنے بعد کسے دا غم کسے وچ چک مار مشیناں جے ٹیسٹ کر لو۔ جناب، فرمائشیاں بہت ہے، فرمائش کرے چوہدری طالب صاحب، جناب یعقوب خالد کا چلے تو انگلینڈ قومی ٹیم دی۔ اور جناب شوکت صاحب قومی ٹیم انگلینڈ۔ یاسر عدالت اینڈ یاسر عدالت صاحب جی۔ اور جناب چوہدری خالد صاحب، چوہدری عدالت۔ جناب گجرات، بڑے دور ساڑے دوست تشریف لائے جی، بڑی انہاں نی مہربانی جی۔ ہن تھوڑا جہا سٹیپ چینج کرنے ہاں، دو چار بول عرض سرکار میاں صاحب نے پیش خدمت۔ اور جناب چوہدری مقصود احمد کوٹھی میرپور نال تعلق، اور جناب چوہدری امیر زمان امیدو کھاڑک نال تعلق جی، چوہدری ساجد روڈ کھاڑک جی، چوہدری ساجد، چوہدری ساجد روڈو جی، کھاڑک نال تعلق، راجہ ساجد چکسواری نال تعلق، چوہدری اسجد جمیل کھاڑک، چوہدری یعقوب کھاڑک نال تعلق، چوہدری امجد شاہ پیرالی نال تعلق جی، انگلینڈ دے۔ انہاں دوستاں نی چاہت اور جناب حاجی چوہدری سوکل صاحب، آج کی نہیں ہے۔ انہاں دوستاں نی چاہت مطابق مصرع پیش خدمت آ۔ ادھر تے راجے آئے پانی منگے، اوتھے کی نیناں دے ڈیرا، تے جی کردا او تینوں کول بٹھا کے، اوتھے درد پرانے۔ جی کردا تینوں کول بٹھا کے درد پرانے چھیڑاں۔ تے سرکار فرمانے، اوئے سجن آباد۔ جناب، میرا سردار مصطفیٰ صاحب نور کی دنیا۔ جناب، فرمائشیاں بہت پیش کرساں، فرمائش کرنے پہ جناب عامر مستری صاحب، بلا گھنٹے صاحب اور ناصر صاحب جی۔ اس کے علاوہ جناب چوہدری تنویر صاحب، حاجی صابر صاحب، میرپور لاہور نال تعلق، عالم دین برمنگھم جی، اور دیگر واسع مطلوب صاحب اور چوہدری منیر صاحب اور دیگر انہاں نے ساتھی۔ میاں صاحب نا پیارا جا بول ہے، قابل غور۔ میاں صاحب نا بڑا ہی پیارا جا بول آ۔ اس مصرعے کی فرمائش ہے کہ ہن دو چار شعر جیہڑے او تساں کی مجاز نے سنانے آں، کیونکہ ٹائم جیہڑا ہے او تقریباً 15، 20 منٹ ہور باقی رہنا ٹائم۔ فرمائش جناب طارق صاحب مانکرا نال تعلق، چوہدری رمضان جانی کھاڑک نال تعلق، چوہدری مہربان کھاڑک، چوہدری شہزاد شیدا مانکرا نال تعلق، عبدالوحید باجوہ مانکرا نال تعلق، چوہدری زاہد صاحب پوٹھا نال تعلق، خان خان مقیم جی، راجہ نزاکت دریالہ سعودی عرب کیمپ جی، چوہدری عبدالحمید پاپا کمنو نال تعلق جی، ریاض حسین بھٹی پنڈوری نال تعلق، اور جناب ساڑے برادر راجہ فاروق صاحب سکھو نال تعلق سعودیہ چ ہونے جی، انہاں نی چاہت میرے محترم مرزا جاوید صاحب گجر خان ڈھوک میرپوریاں نال تعلق۔ انہاں دوستاں نی مشترکہ جی سن دے مطابق شعر پیش خدمت آ۔ شعر کچھ اس طرح نا آ۔ آنے نانکا ورکھ دا نایا جا بلاندا۔ اساں کیا کراں؟ نانکا بلاندا، او نایا جا بلاندا، او کتھا رہیا جا کریا گزارے چھپ کے۔ جے اجازت نہیں روپ ویکھنے دی، اے بڑا ستم یا کریا نظارے چھپ کے۔ اے پھردے گیس دے وانگوں ویران خالی، ہر صبح شام اے درداں دے مارے چھپ کے۔ فرمائشی شعر پیش کردا جناب چوہدری عدالت صاحب اور جناب تیمور رفیق صاحب، نیو رنگ محل، سٹی صدر روڈ راولپنڈی، چوہدری طاہر محمود آسان، نیو رنگ محل، سٹی صدر روڈ راولپنڈی، چوہدری زہیب اختر صاحب آسان، چوہدری رحیم خالد آسان، اور جناب محمد ذوالفقار رومی دا تعلق یو اے ای، اور چوہدری زہیب رومی یو اے ای، راجہ ذوالفقار کالو پکھراج انگلینڈ دا تعلق جی، چوہدری مشتاق رومی، راجہ مختار احمد ہالینڈ نال تعلق، چوہدری امجد حسین پنچور انگلینڈ نال تعلق، چوہدری گلفراز انگلینڈ نال تعلق، چوہدری افتخار چوکا انگلینڈ نال تعلق۔ اور اس شعر میں فرمائش ہے کہ جناب طارق صاحب منکرا نال تعلق اور آؤ کانگریس کیمپ دور ہے جی۔ یاسر عدالت انگلینڈ، یاسر عدالت انگلینڈ کیمپ دور۔ یعقوب خالد نال تعلق، شوکت خطیر نال تعلق، عمران عدالت ہانگ کانگ کیمپ دور، آفتاب امجد مرزا نال تعلق اور رفیق صاحب جی بلال بوٹا نال تعلق۔ اور جناب سرکار شعر پیش کیتا، نہ حجاب رکھدا، نہ نقاب لاہندا، کتھے رہیے تے کریے گزارے چھپ کے۔ پر ایک بڑا ہی پیارا جہا شعر۔ ہاں جی۔ کرنے اے پچھنے کہ جس نے پچھے بڑیاں قربانیاں دینے سو، یار یار آخنے سو، اج کدھر گیا؟ لوکاں اصل وچ بندے چاہتا ہے کہ گیسٹ رہن تے محبوب کرے، حضور نہیں جانے۔ اس سے ظاہر ہے نا جی کوئی کمزوری ہے۔ پر چلو اشارہ میں لکھیاں گلاں ہیاں، چاشنی واسطے دو چار گلاں کرنیاں پینیاں۔ اس شعر نی فرمائش ساڑے محترم مرزا جاوید صاحب گجر خان نا تعلق دی۔ انہاں نے سامنے دعوت شعر آ۔ تے بابا مرزا سلمان سرکار کی اس طرح فرمانے ہیں کہ جس نال پیار کرو، جس نال پیار کرو، پھر ساری زندگی اس نا ساتھ دیو۔ آنے اول سرے تے کسے نو چکیے نقصان۔ او یاسر صاحب، اول سرے تے کسے نو چکیے نا، او چکے منہ دے پار من فقیرانی۔ ایسی خوبی دل تیرے سمائی ہوئی ہے کہ خدا نو سمجھدا دور ہے تو۔ سائیں صاحب نا بڑا پیارا شعر، اس شعر نی فرمائش جناب چوہدری عارف صاحب، چوہدری محمد رمضان، چوہدری نظر صاحب، میرپور گجر خان، چوک میرپوریاں دی گجر خان حاصل۔ دوستو، محفل شعر خوانی نے مہمان خصوصی جناب ملک نصیر صاحب راولپنڈی توں تشریف لے آئے، تالیاں مار کھڑے ہوئے جناب۔ شعر شاہد عمران پیا پڑھنا ہے، آخری شعر، اس تو بعد ایک شعر یاسر تے مسعود تے ابرار سٹیج آ جاؤ۔ لو سرکار، جناب چوہدری عارف صاحب، چوہدری محمد رمضان، چوہدری نظر صاحب، چوک میرپوریاں، گجر خان طلب جی، انہاں نی چاہت اور جناب انگلینڈ خواجہ شوکت صاحب، راجہ صداقت صاحب، انہاں نی چاہت اور جناب ڈاکٹر شعیب صاحب، برتالہ جبر نا طلب جی، انہاں نی چاہت نے مطابق میں شعر پیش کرنا ہے۔ اور دیگر جتنے بھی میرے دوست مہمان اس محفل موجود ہیں، اور جناب شیر منڈی نا تعلق ہے، ساڑے برادر ذوالفقار صاحب اور جناب زاروق صاحب، ان دوستوں فرمائشاں اتنیاں کیتیاں کہ ٹائم بالکل کوئی نہیں۔ اور جناب چوہدری طالب حسین آف پنچور، چوہدری طارق حسین آف پنچور، چوہدری امجد رشید آف پنچور یو کے، چوہدری قیصر محمود آف پنچور یو کے، چوہدری عامر شہزاد یو کے، چوہدری گلفراز یو کے، اور جناب ساڑے محترم محسن ماموں یوسف ضیاء صاحب جی، جنہاں تعلق دینا علاقہ گڈاری نال جی، انہاں نی چاہت مطابق میں شعر پیش کرنا آ۔ تو سرکار جی، کچھ اس طرح فرمانے ہیں۔ اڑے سجنا، او سینے دے وچ سٹ پئی نہیں۔ او سینے دے وچ سٹ کوئی نہیں۔ او اتنا سوہنا نہیں جتنا مغرور ہے۔ کیسی خوشی دل تیرے سمائی ہوئی ہے کہ خدا نوں سمجھدا دور ہے تو۔ سرِ عام کر کے او قتل عاشقاں نوں، پر تسلیم نہیں کردا قصور۔ سرِ عام کر کے قتل عاشقاں نوں، پر تسلیم نہیں کردا قصور ہے۔ تو سرکار فرمانے، آخر تے آواز دیتی ہے، او سائیاں جوڑے خداواں نا۔ دوستو، آخری شعر ہے۔ جگہ اشو صاحب، عمر مفتی صاحب اور ضلع کنڈکٹر صاحب۔ اور جناب، اسے کرن فرمائش پیش کرسو، آصف سعید پرویز کلر صاحبہ، اینڈ جسٹم سینٹر کلر صاحبہ، پروپرائٹر چوہدری ارشد صاحب اور جناب اخلاق بٹ صاحب جی۔ اور جناب، اسے شعر فرمائش پیش کرسو جناب، کلر جناب چوہدری حاجی صحبت صاحب اینڈ گروپ جی۔ اور جناب تنویر عاصی صاحب۔ شعر اپنے دوستاں پسند ہے۔ ہلا جی۔ پتہ نہیں نظر جناب سفر مکی بندہ آئیاں تیاریاں دے کرنا۔ آخری بیت پیش خدمت، اس بعد دوستاں کول اجازت۔ جناب راجہ فاروق صاحب، انچارج مرزا جاوید صاحب اور دیگر جتنے میرے دوست مہمان اس محفل میرے آئے، انہاں سب پر فرمائش۔ ہلا جی۔ شعر جناب ابو زنکر اجازت صاحب۔ ہلا جی۔ بڑا پولا جا شعر۔ ہلا جی۔ ناظم صاحب۔ آخری بیت پیش ہے، فرمائش کے مطابق بنا فرمائش کے کرنے سائیں عابد پہلوان صاحب آف نکوڈہ جی اور جناب چوہدری محمود صاحب چیئرمین تلک اور جناب دیگر انتظامیہ کی طرفوں اور جناب چوہدری ناظم صاحب چیمہ۔ ہلا جی۔ جی۔